السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین ویڈیو دسی رہے ہیں چکسواری آزاد کشمیر، ضلع میرپور، تھتال نے گراں نی۔ ناظرین، اے تکی سکنے ہو، اتھے کندھ چڑھی سی پہلے چوہدری عبدالغنی صاحب ہن، جنہاں تعلق تھتال نال ہے۔ اس نے حوالے نال گل بات تو کرساں، او وی نالے تساں دساں انشاءاللہ۔ تے نالے اے ناظرین، جیہڑی پائپ لائن بائی سی، اے وی نالے دساں نا جی۔ ناظرین، میں اس ٹائم حاجی عبدالغنی صاحب میں فون کیتا سی، بلایا سی، انہاں نے موقف سنن لگا۔ پھر جے دوسری پارٹی اگر میکی انہاں فون کیتا، میں او وی سناساں انشاءاللہ۔ اگر فون نہ کیتا، پھر میں نہ اچھن لگا۔ شکریہ، جزاک اللہ۔ اے ناظرین، انہاں نے جندرے ترٹے ہیں۔ بابا جی، کدوں جندرے ترٹے سن؟ گیٹ ترٹا 2 تاریخ پہلے، 9ویں مہینے پہلی تاریخ۔ 9ویں مہینے پہلی تاریخ؟ پہلی تاریخ۔ اس نے بارے تھانے درخواست دتی سی؟ درخواست دتی سی، ڈی آئی جی صاحب آئے سن۔ جی۔ تاں مطلب ہے انہاں کی پیسے دتے گئے، مڑی تو مطلب مڑی انہاں نوٹس ہی کوئی چایا۔ تے بابا جی، جیہڑا پانی گندا لگا ہے؟ کیونکہ گندا پانی انہاں نے اچھنا، میں تھانے درخواست دئی رہیا ہاں۔ جی۔ انہاں اس بندے یہ گل آخیا سی کہ میں مطلب ہے کہ کوئی پانی ماڑا نہیں اچھن گا بغیر بارش تو۔ اس تے پانی لانا لگے۔ چاچا، گل سن صحیح ہے، بارش نو پانی کوئی بندہ روکی نہیں سکنا، نہ تساں روکی سکنے، نہ او روکی۔ گندا پانی تے نہیں نہ اچھنا چاہیے نا۔ جی، او گل صحیح ہے۔ ہاں، گندا پانی تے سمیل اچھنی ہے، مطلب ہے۔ تے اس پانی نے بارے وی درخواست تھانے دتی سی کہ؟ تھانے پر درخواست دئی رہیا، مطلب ہے، کتنی واری دئی رہیا۔ تے پھر اس نا کیا حل ہویا سی؟ کوئی حل نہیں۔ اس اتھے جے تے گل آیا سی، کلمہ پڑھی تے کہ میں پانی گندا نہ چھوڑن لگا، او سٹل چھوڑنا لگا ہے۔ تے درخواست راضی نامہ ہویا سی اس نے؟ اس نے مطلب ہے، سلام کلام، مطلب راضی نامہ ہوئی گیا سی کہ بھئی یار تساں پانی نہ چھوڑیا، مطلب تے میں نہ چھوڑنا۔ تو تھاندار صاحب، ایس ایچ او صاحب، یار تساں آپے ملو، ملے ساں۔ پھر مطلب سٹل پانی چھوڑنا لگا۔ پھر اس تو بعد کوئی ٹائم بعد پانی آیا سی یا اسے ٹائم آئی گیا سی فٹ فٹ پھر؟ وہ مطلب ہے، اسے دوئے دیہاڑے، سٹل دوئے دیہاڑے پانی۔ ناظرین، اس ٹائم اساں کی اس پانی نے متعلق، دروازے نے متعلق، کندھی نے بارے دسیا انشاءاللہ۔ تے باقی میں آخری گل یہ کرنا چاہنا، پھر اس بعد بابا نال تفصیل نال گل سناساں کہ جیہڑی دوسری پارٹی اگر ماڑے رابطہ کرسی انشاءاللہ میں انہاں نال موقف سنساں، انہاں نا وی۔ ماڑے پاسے دوئے بندے برابر آ۔ شکریہ، جزاک اللہ۔ جی بابا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں حق سچ گل کری رہیا، ماڑا ناں عبدالغنی ہے تے میں تھانے رہنا لگا آ۔ تے 2020 تو انہاں بندیاں می تنگ کیتا ہے، مطلب ماڑے دادے پوترے نے مطلب ہے۔ تے اس بندے جناب پٹھان پائے، تے جس نی وجہ تھوں پیپ سارے گراں نا مطلب باہر جانے، کمیشن وچ تکی گئی ہے باہر جانے پیپ۔ ہیں جی، اے مطلب ہے جدے نے مارے اس ماڑے بیڑے چوں پیپ لنگانے لگ گئے۔ ماڑا بیڑا نقصان کیتا، میں کوٹھی بنانا چاہنا، ماڑا نقشہ بنتا ہے۔ میں ہن عدالت کی تکنا چاہنا کہ عدالت کیا ماڑے حق فیصلہ کرنی ہے۔ کمیشن تو ماڑے حق فیصلہ کیتا کہ مطلب اے پیپ باہر جانا چاہیے۔ انہاں مطلب ہے خلاف ورزی کری، سٹے نی خلاف ورزی کری، تھانے پیسے دے تے انہاں جناب من اے کم کیتا۔ اکرم تشویشی پیسے دتے نے 50,000، اگلے دن میں ٹھاری اوڑے، دوئے دن سویرے اچھی تے مطلب اس پیپ دوبارہ لائے۔ اکرم تشویشی صاحب کی کس پیسے دتے ہیں؟ اے مطلب ہے مقصد صاحب ہور۔ اچھا، کیاں بھائی؟ یہ پیپ لانے واسطے۔ اچھا۔ پلس پیپ، کیونکہ خلاف ورزی، اگلے دن میں ٹھالی اوڑے نے۔ تے 2 تاریخ پر وہ اچھی تے سویرے مطلب پیپ لائے نے۔ 9ویں مہینے نی۔ پہلی تاریخ مطلب میں ٹھالی اوڑیا، 9ویں مہینے نی۔ 2 تاریخ انہاں مطلب پیپ لائے۔ ہے جی، اکرم تشویشی اچھی تے۔ تے اے مطلب چنگی گل نہیں، کیونکہ مطلب فساد کرانے واسطے انہاں تاں اپنی جیب بھری کندی ہے، مگر اساں کی مطلب ہے لڑانا شروع کیتا نے۔ انہاں حق سی، کمیشن دا فیصلہ کیتا، اس باہر کھن پیا۔ صحیح۔ ہے جی، اجا ساڑا عدالت کیس چلنا لگیا، کیس ساڑا ختم نہیں ہویا، عدالت کیس چلنے لگی پئی۔ جڑا میں ماریا سی نے، او بھی مطلب کیس چلنا لگیا۔ ہن بھائی لطیفہ ہی ماریا نے کل، یہ دہشت گردی کرنے نے، غنڈہ گردی کری رہیا بندہ ہے۔ ہے جی، مقصینہ اس بندے خالی رشید نال گل کیتی ہے کہ میں مطلب ہے کہ می کیاں تساں لکھایا، ماڑے بچے کیاں لکھائے نہیں کورٹ وچ، تے اساں مطلب ہے تساں کیا ظلم کیتا؟ تے اس مطلب رشید اس نا گلا لپڑیا، دویاں بندیاں اس نے مطلب سرے ڈنڈے مارے، او تے سامنے مطلب ہے فوٹو سامنے چڑھے ہوئے، اپنے انٹرنیٹ، مطلب انٹرنیٹ پر، فیس بک پر چڑھے ہوئے، دنیا تکسی مطلب ہے۔ یہ چنگی گل نہیں، کیونکہ مطلب ایک گراں چ رہنے واسطے فساد اس، انہاں، یہ اگر چاہنے ماڑے تائے نے پوترے، انہاں چاہیے نا مطلب ہے کہ باہر کوٹھی بنائی دین، اتھا بڑھ کے جا اس دین۔ گراں وچ اے بندہ غلط ہے، لہذا نہیں رہنا چاہیے نا۔ دلر بگور رہیا تھا، اس طرح پر رہیا، اتھا مطلب اس نی بھنڈی پئی ہے، اس غلط کاری تو انہاں لوکاں کڈیا۔ پلاکا گیا تو اس نی غلط کاری تو کڈیا گیا، 12ویں سی تے غلط کاری تو کڈیا گیا۔ اتھا اس بچی دتی ہے، جس نی وجہ تو اس بندے اتھا سٹے انہاں جگہ دتی ہے۔ اج مطلب ہے می ماریا، ماڑی بیوی کی ماریا، اس تو بعد اس رشید ہوئی تے نال، رشید ماڑی ٹبرے نا پتریا تے ماڑا ہی سارے نا پتر ہے۔ سو رشتہ دار ہے، خونی رشتہ ہے۔ اور خونی رشتہ، مگر وہ تو نال ہوئی تے مروایا، خونی رشتہ کہہ رہا ہی کیا؟ ایک بندہ مطلب ہے کول ہوئی، نال ہوئی تے مروانا، تو پھر مطلب خونی رشتے نے ختم ہوئی جانا نا۔ چلو جی، دعا کرنے اللہ تعالیٰ تساں نے کوئی۔ اے میں دعا کرنا، اللہ تعالیٰ اس کافی اج بھی کیتے ہیں۔ جھوٹ مارنا میں دسو، اے مطلب ماڑا گیٹ جا تروٹا، اے بندے میں میپر ساں، انہاں بندے گراں نیاں بچیاں دوائی بائی ہے، کیا کرنے لگے پٹھانا کی؟ ہیں جی، اس آیا جی، او بندہ آیا تو اس آیا جی، انہیں تروڑے ہی کوئی نہیں۔ او مطلب ہے فوٹو نال ویڈیو چیکنگ کیتی نے۔ ویڈیو بک مطلب ہے سب کچھ چڑھیا ہویا، مطلب ہے سب چیز۔ ہیں جی، یہ چنگی گل نہیں، کیونکہ مطلب ہے فتنے کی مکانا چاہیے، جتھے یہ پٹھان جانا، یہ اپنے بازو مطلب ہے یہ جوانی دسنا، بچیاں کی مطلب پوترے کے موترے نال، بچہ نال ہے، چار پانچ بچے، پوترے جوان تو لوکاں کی مارنا، بڈھیاں کی مطلب ہے، یہ چنگی گل نہیں۔ تے نہ یہ مطلب ہے لوک کسے چنگے آخنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سر، میں کل مطلب ہے تکیا ویڈیو اپنی فیس بک پر کہ ماڑی بچی نا مطلب ہے نا دان دتا، انہیں کی یہ بھی کم کرنا چاہیے سی کہ مطلب سارے بال بچے والے ہیں، دھیاں بھیناں والے ہیں، انہیں کی یہ کم نہیں سی کرنا چاہیے کہ مطلب فیس بک پر دینا ماڑی بچی نا۔ نہ، کیونکہ پہلے بچی ماڑی مطلب ہے، چلو اس کی شادی ہوئی بھی سی، تو او مطلب دنیا فارغ ہوئی گئی ہے، دنیا چلی گئی ہے، انہاں نے کم نہیں سی یہ کم کرنا کہ بھئی مطلب ماڑی بچی نا نام روشن کرنا۔ بڑا میں دکھ ہویا، انہاں دینے والے بھی انہاں نے دکھ ہویا، جنہاں دان دتا، جنہاں مطلب اخباری نمائندے بھی کم کرتا جڑا، انہاں بھی بڑا غلط کیتا۔ ساڑا کیس عدالتیں لگے ہوئے، جو عدالت فیصلہ کرسی، میں منظور ہے۔ مگر میں یہ دسو، کیڑا بندہ جڑا اپنے بیڑے چ راہ دینا، کیڑا بندہ جڑا اپنے بیڑے چ پانی دینا؟ انہاں لوکاں نے ساریاں نے پانی مطلب باہر گرانے گئے ہوئے، کمشنر نے دسیا کہ باہر پانی گئے ہوئے جج صاحب کی، مگر جج صاحب اس لینا وجہ کوئی نہیں لگی۔ ہیں جی، میں بہت دکھ ہویا بڑا، جڑا جس نی وجہ تو کہ مطلب میں ستیا اخباری نہیں ملتا، انہاں نا مطلب شکر گزار ہاں کہ انہاں اچھی ماڑی مدد کیتی ہے، کیونکہ مطلب ماڑا یہ فیس بک پر چاڑسن، اس لحاظ نال کہ ماڑی بچی نی وجہ تو جائیداداں بھنڈیاں لگیاں رہنیاں، قتلاں وی لڑیاں لگیاں رہنیاں، کیس چلنے رہنے۔ مگر میں اس وجہ تو دکھ بہت زیادہ ہویا کہ ماڑی بچی اس دنیا سے فارغ ہوئی گئی ہے۔ انہاں بندیاں ماڑا مارن دین ختم کیتا ہے تے فیس بک ہے ماڑی بچی نام لانے کیا مقصد سی نا؟ ایسا میں شکر گزار ہوں تساں سر کہ جڑا تساں ماڑے آئے ہو، ماڑی گل سنی ہے۔ تھینک یو، جزاک اللہ۔